واسطہ مردان گپ۔ زالانی ٹوکا کنو تو گڑا ما گوشوں جنیں آدم۔ یعنی آدم لفظ ما کہ گنداں منا گڑبڑ بی کہ اچھا، تو ما خبر ہے کہ جن کہ بیت تو ظاہر ہے آدم ہے، ہاں، انسان ہے۔ ہاں۔ تو یہ بلوچ ءِ دراہیں علاقہ انگو میں مشرقی بلوچی ما زال کنو، بلے زال کار اوار کنو، مرد پجی کار اوار نہ کنو، مرد کار نہیں، صحیح۔ زال کار۔ صحیح۔ تو یہ دوئیں توہینی لفظ بیائے، صحیح۔ مرشی کم از کم ما سئے، صحیح۔ مردم لفظ جنیں آدم ءَ استعمال مکنو، سمپل جن یا زال۔ جنین۔ جن، ہاں۔ یا زال۔ تمام مرد۔ تو عرض ایش انت کہ تئی ہما سری سوال کہ است کہ دنیا اندرا، یعنی زالانی چی کرد ہیں، سماجی طورا یا معاشی اندازہ، ٹیکنالوجی یا ہسٹری اندرا آنی چی کار ہیں۔ ما چو وختے وختے گنداں کہ ما زال و مرد ءَ چو ہمے رنگا جدا کنگا اوں، چو مرد شی ما اشانی ٹورنامنٹ کنائینگا اوں، جنگ و جدلے کنائینگا اوں۔ چوش نہ، ہاں۔ چوش نہ۔ بچار کسے گوشی کہ چکانی چے کردیں، اگر چک دے تو ہما سماج ہے، ہما خاندان ہے، ہما وسم اندرا ہوتا کی ہیں۔ زلزلہ پیدا گئے، کل چکا پیدا گئے، ہورے پیدا گئے، کل چکا پیدا گئے۔ اگر آبادی پیدا گئے، کل چکا پیدا گئے۔ تو اے رنگا جدا کنگ، بازیں مردم مرشی کہ ہما بالکل مرد ورسز زال، اے دوئینانی چو کشتی ہے، مڑائی ہے، جھگڑا ہے، چو ہمے رنگا آرگا دے۔ جی۔ منی اندازہ اے رنگا نہ۔ ہر وقت یا کہ طبقاتی سماج آتک دنیا اندرا کہ یکے بھاگیا بیت، یکے غریب بیت، ہما روشا ژا زال و مرد ءِ کردانی اندرا فرق آتک۔ اوکے۔ مرد ءَ دری کار سنبھالتا، زال ءِ کار لوگ اندری، کشت و کشار ءِ کار، مالانی، ساہدارانی پالگ، اے ایشی چکانی پالگ، اے ایشی مزائیں کار بیت۔ پر گڑا یورپ ءِ اندرا ہمے رنگا نہ بیت۔ یورپ ءِ اندرا ہمائی ءَ ما گوشوں رینیساں، رینیساں یا تحریک ءَ کہ نشاط ثانی ءَ گوشاں تی 14می صدی ءَ، 15می صدی ءَ، ہمودا مزائیں مزائیں بادشاہانی چپی کنگ بیتگاں تخت، عامیں انسان آتکگاں دیما۔ یعنی کہ عامیں انسان آتکگاں تو ہما عامیں انسانانی پجیا زال دیوار۔